اے تکو جناب مند، پانی کس طرح اپنی موج مستی چ کھیلنا لگیا تے پانی نیچے اترنے تو بعد نی کیا کوئی سچویشن ہے جی اگے پچھے۔ تکو جی سامنے اے بالکل تساں دسنے لگے ہوئے، تکو اوپر مکان بنیا، او بیڑا مکان ہے نا، اے سارا جیڑا ٹہی گیا۔ اے جیڑے نا اے تساں پتھر لبنے لگے ہوئے، اے پتھر وی، اے دیوار سی اتھے اپر، او ٹہی تے تھلے آئی ہے۔ اے ٹٹھا، اے پانی جیڑا ڈیمے نا سی، اس نی وجہ تو اے سارا کوئی ٹٹھا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر موجود KOD ٹی وی نے تکن سننے والے بھیناں تے بھرا، السلام علیکم۔ امید کرنے ہیں ول ہوسو، ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان محمد قادر، ایک نویں ویڈیو نال تساں کی خوش آمدید آنے ہاں۔ اج جناب اساں فیر موجود ہاں منگلا ڈیم وچ۔ تکو پانی کس طرح چھلاں مارن لگیا، بلکہ اس سائیڈ دسو جی، اے تکو ہے۔ اے ہن پانی جیڑا نا واپس جانا لگیا، تے پہلے تاں اساں پانیاں وچ انجوائے کرنے ہونے ساں، ہن ڈر لگنا۔ وجہ کیا ہوئی ہے کہ سردی آئی گئی ہے۔ تے سن سیٹ بالکل اسیں ہر ویلے ڈیمے پر اچھنے سن سیٹ دسنے ہونے آں۔ دیکھو کتنا مزے نا سین ہے، اتھا بڑا پیارا ماحول ہے انجوائے کرنے والا۔ تے اساں سوچیا کہ کیوں نہ تساں کی وی پوری ایک منظر کشی کر تے تساں کی وی دسی جائے ویڈیو وچ۔ لازمی ویڈیو تکے، اینڈ توڑی تکے تے کمنٹ وچ ضرور دسے کہ تساں کی یہ ویڈیو کیہو جی لگی ہے۔ او سامنے تکو پار اے نکا ٹہی پیا، پر دربار ہے، ادھر وی اسے جلنے آں، پرلی سائیڈ وی تھوڑی جی ادھر وی کھور لگی ہوئی ہے۔ تے باقی جیڑا نا اپر قبرستان ہے، او ڈیمے تو باہر آئی گیا، اے وی تساں دسنے آں، سارا کچھ دسنے آں تساں کی۔ ویڈیو نال جڑے رہو، اینڈ توڑی تکو، انشاءاللہ مزہ ایسی۔ تے اے تکو جناب مند، پانی کس طرح اپنی موج مستی چ کھیلنا لگیا۔ تے اے تکو اے جیڑا پانی سائیڈاں پر اچھی مارنا چھلیاں۔ پانی نیچے اترنے تو بعد نی کیا کوئی سچویشن ہے جی اگے پچھے۔ پانی جلے چڑھنا سی لگیا، اس لے تے اتھا بوٹی جمی ہوئی سی۔ ظاہر گل ہے، جتھے پانی رہنا، اتھے فیر اے چیزاں تے نہیں نا جمنیاں۔ اے سارا ایریا پانی ہے نا سی، تے ہن اتھے پانی کونی رہیا۔ ہن اے تکو پانی نی سسٹم مارنا پیا چھلے کڑی کڑی۔ اے تساں کی دسنے لگے، پچھے تھوڑی تے اگے پچھے۔ میں دی ویڈیو بناساں، پر قبرستان وی تساں کی دساں، پار دساں، علاقہ نکا نکا رڑی آ۔ اے تکی کنو تھوڑا جا انجوائے کرو پہلے۔ ہن ٹیوناں شیوناں کونے لگنیاں پچھے، ہن یوٹیوب والے ٹیوناں کونے مننے۔ تے اے تکی کنو اے تکو جی ادھر اگے انجوائے کرنا تے ایوننگ نا ٹائم، ایوننگ ٹائم انجوائے کرنے واسطے منگلا ڈیم بڑا زبردست سسٹم ہونا جی۔ تھوڑا جا تساں کی ویو کرایا ڈیمے نا، میں انجوائے کری کنو۔ ظاہر گل ہے، بندہ اپنی روزمرہ نی مصروفیات وچ تھکیا ہونا تے انجوائے کرنا۔ اساں نے یو کے وچ رضوان صاحب، ذوالفقار صاحب اور نال ارشاد صاحب اولڈم تو، باقی دوست بھیناں بھرا جیڑے وی اساں سپورٹ کرنے ہو، تکنے ہو ویڈیو، ساریاں واسطے اے جناب اساں تساں کی چھوٹا جا ایک ویو دسنے لگے وے۔ تکو کتنا انجوائیبل موسم ہے، اتھا کتنا پیارا لگنا لگیا وے۔ اے تکے، ایسے تکو۔ اتھا تے اے پتھراں نے پتہ مارنا چھلے گھڑی گھڑی چیز۔ اے ہن پانی چڑھی ہے اپر، اے تکے۔ ہیں؟ ہور زور نی مار۔ تکے؟ آواز تساں کی پتہ لگنی ہوسی تے جے تو تھوڑا جا ماڑا پیر تلکیا نا پریں، تے اے تکی کنو اگے اے چھلاں کدھر تے کدروں کدروں اچھنیاں لگیاں، ادھر سیاخوں اچھنیاں لگیاں رار۔ تے اے نا قادر کی نال گھنی جان۔ جلنے آں اپر پریں، او ایریا بھی دسنے آں، کیونکہ سن سیٹ بالکل نیڑے لگی گیا۔ اپر چڑھنے آں جی، انہاں پہاڑیاں دے کوئی پتہ نہیں کیا چیزاں نے۔ جلنے آں۔ سائیڈ والا تاں لایا ہے سائیڈو کیمرہ، جے اگر میں لایا نا اس طرح فرنٹ پر، پچھے سورج، تساں کی لبھن نہیں لگا۔ اپر چڑھی آئے آں۔ ہن ڈیم ہوئی گیا دور، ڈیم تھوڑے جے اساں اپر آئی گئے۔ قبرستان دسنے آں تساں کی، او پرلی سائیڈ بھی، ادھر بھی عوام جانی ہے، پھرنے ترنے تکنے سننے۔ تے تکو اے نظارہ، ادھر کے گھاہ جمیا، اے ڈیمے نے لینے تو بعد جمیا۔ تکو کتھے ماحول ہن جیڑا نا چنگا ہوئی گیا۔ ادھر پریں جلنے آں تساں کی او ایریا بھی دسنے آں کہ ڈیمے نا نقصان کیا کچھ ہویا۔ تے پھر مڑی تساں کی قبرستان دساں، ویسے قبرستان ہے تے اپر، لیکن شام ہونی جانی ہے، اس تو پہلے کہ رات ہوئی جائے، جلنے آں تساں کی پہلے پریں او بنا ایریا دساں۔ تے ایہہ سارا پانی سی جتھوں میں ٹلنا لگیا، ایہہ تک او اوپر سی پانی، اساں دسیا سی قبرستان ڈبیا سی پانیاں وچ۔ ایہہ وی میں نکا جیا کلپ دسنا تساں کی۔ ایہہ ایریا سب ڈبیا سی، ہن تکو پانی کتھا ٹلی گیا۔ ایہہ اندازاً یعنی کہ 40 فٹ نے کول کال پانی چلی گیا۔ دیکھو جی سامنے ایہہ بالکل تساں دسنے لگے ہوئے تکو اوپر مکان بنیا، او بیڑا مکان ہے نا۔ تے ایہہ سارا جیہڑا ٹہی گیا، ایہہ جیہڑے نا ایہہ تساں پتھر لبھنے لگے ہوئے، ایہہ پتھر وی، ایہہ دیوار سی اتھے اپر، او ٹہی تے تھلے آئی ہے۔ ایہہ ٹٹھا کیوں ہے؟ ایہہ پانی جیہڑا ڈیمے نا سی، اس نی وجہ تو ایہہ سارا کوئی ٹٹھا۔ ایہہ دربار ہے، اس نے تھلے تے خیر او لائی وی نے کنکریٹ نی، تے اس تو تھلے او پتھر جے لائے وے نے، اٹ جے بدھے نے۔ ایہہ ایریا سارا ایہہ ٹٹھا ہے تھلے، ایہہ رڑیا ہے تکے۔ ایہہ نے جی ڈیمے نیاں تباہ کاریاں۔ ہن تساں قبرستان جولاں۔ ایہہ قبرستان ہے جی کوٹے نا۔ ایہہ سامنے آئی گئے۔ ایہہ تکی سکنے کتنا جی ساریاں قبراں جیہڑیاں نا باہر آئی گئیاں۔ تے ہن ایہہ کافی ٹائم پانیاں رہیاں نے، اس واری تھوڑا متا ٹائم پانیاں رہیاں نے۔ پانیاں وچ رہنے نال قبراں وغیرہ نے کتبے وغیرہ ترٹی جانے نے، تکو ایہہ ترٹی گیا۔ اصل وچ تساں نے ذہن چ سوال ضرور اچھسی کہ ایہہ کتبے کیوں ترٹنے نے؟ ایہہ کتبے اس وجہ تو ترٹنے نے کہ پانی مارنا چھلاں، جیہڑا تساں کی دسیا بنو تک کسا چھلاں مارن لگیا، آواز اتنی ہے کہ ماڑی جیہڑا نا آواز تساں کی گھٹ اچھنی ہوسی، اس نی متی اچھنی ہوسی پانی نی۔ ماراں زور زور نی چھلاں، تے اس وجہ تو جیہڑا نا ترٹی جانا۔ ویسے وی تساں پتہ پانی اگے کیا چیز کھلنی ہے، تے کوئی سی تروڑی گیا ہے، ہاں۔ اس نا کیا تک بننا سی تروڑنا، ایہہ جالی دوری کری ہوئی ہے۔ ایہہ پانی نی وجہ تو سارا کچھ ترٹیا، دورا ہویا۔ ایہہ قبرستان، ایہہ ہن جنہاں جنہاں نے پیاریاں نیاں قبراں اتھا ہوسن، او دسی سکنے بہتر کہ کس نی کیڑی قبر، کس نے پیاریاں نی کیڑی قبر ہے، والدین نی، بھیناں بھراواں نی، کیونکہ جتھے آبادی وے اتھے نال قبرستان تے آباد ہونے۔ بڑا خوبصورت قبرستان، چیک کرو، پورا کنکریٹ کیتے ہیں سارا۔ ایہہ قبرستان نا زیادہ تر اتھاں بچے ہے کہ مکمل کنکریٹ ہوئے آ۔ تکی سکنے ہو آس پاس ساریاں قبراں، سب جیہڑا نا ہیٹھ او پارا تک، اگے تک سب کچھ مکمل بچنے نی ریزن یہی ہے کہ ایہہ مکمل کنکریٹ ہویا۔ باہر نی وال تکو، ایہہ بیرونی اس نی وال ہے، ایہہ ساری کنکریٹ ہوئی گئی ہے۔ ریزن نہ بننے نی یہی ہے کہ اتھے فل کنکریٹ ہویا، پانی نے زورے نال جیہڑا نا مٹی وغیرہ لکنی کونی۔ تے باقی ہن تھوڑا جیا تساں تھوڑا جیا باہریں ہور ویو دسنے آں۔ اس تو بعد کنے اجازت، کیاں کہ سورج کمپلیٹلی ٹلی گیا۔ تے ہن اگر تساں اتھے پھرنے ترنے تے اچھو تے بڑا زبردست سین ہے۔ اتھے تکو آکاش ہے، بڑا خوبصورت، بڑا پیارا ماحول بنیا اتھے۔ اج نی ویڈیو نکی جی ویڈیو تساں کی دسی ہے۔ امید کرنا کہ تساں کی ویڈیو چنگی لگی ہوسی۔ تے نیکسٹ اک دو دھیاڑیاں چ کوئی پروگرام لگنا جی مچھی نا اتھے۔ اتھے واسطے گروجر بڑا لگنا ہوسی۔ جیہڑی اک ایویں ناقص جی رائے ہے نا، ایہہ گروج جیہڑا نا سر جی ٹھیک لگنا ہوسی۔ ایہہ جیہڑا نا پانیاں نے اپر ہے نا۔ چلو جی بہرحال، ہونے ہونے میں گلاں تے بندہ بہوں کراں، جسلے کنڈی سٹو تے لگی پتہ جانا بھائی کتنے 20، 100 ہے۔ پوری پوری دیہاڑ بہی تے وی جیہڑا نا اک مچھی نا ٹھپرا وی نہیں لگنا۔ تے بہرحال، ٹائم ملیا تے سارا کوئی ٹائم اینڈ گیم ہوسی۔ ایہہ پار وی کوئی پیڑ شیڑ بدھے آنے والا خیال ہے۔ ایہہ اسے پلے ایریے کی سپورٹ دینے واسطے۔ جی ویور، امید کرنے آں کہ تساں کی ایہہ ویڈیو چنگی لگی ہوسی تے نیکسٹ ویڈیو ملساں۔ اس ویلے توڑی دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے، فی امان اللہ۔